و دلجمی دیگ بوتت کہ فالیوم لا تظلم نفس شیئا، تریچکی ہم کسی سرا ظلم و زور نبی، کرتگینانی یا وتیا قیمتا گی، ظلم و زور نبی۔ نہ کرتگیں گناہی آئی نامہ اعمال تہ نہ، آئی کرتگیں عملی چہ آئی نامہ اعمال تہ گار کنگ نہ بی۔ ہاں، یک گپی بگیشینا کہ قیامت روچ اے پیم بی کہ کسیا ہچ پیمیں حج و عمرہ و زکات و صدقہ و خیراتی نہ کرتا و نامہ اعمال پر۔ حیران بی، گوشی، ما وقت ہچ بری چہ اے کاراں یکی نہ کرتا، اے چون؟ چہ کجا آہتن؟ گڑا آرا گوشگ بی کہ ہما کسان کہ تئی حق دنیا ء تہا جتا، اے ہمایانی نیکیں عملاں کہ تئی دنیا ء تاوان بوتگیں حق ء بدلا چہ آیاں گرگ و ترا دیگ بوتا۔ بزاں تئی بے وسی ء قیمت چہ ہمایانی عملا چست کنگ و ترا دیگ بوتا۔ اے نہ کہ کسی کارے، کسی خراب نہ کرتا و آئی نیکی نگار بہ بی یا آئی سرا زیاتی و ظلمی نبیسگ بہ بی، چو نہ بی۔ لا تظلم نفس اللہ شیئا۔ اے و بنت تو پیداگ انت۔ آ مردمان کہ ادا وتا پائبند کرتا، حلال ء، حرام ء، جائز ء، ناجائز ء، حق و باطل ء، شر و گندگی یک یک جا حب کنان و پاداں ایر کنان بوتگن، گڑا آیانی چی بی؟ ان اصحاب الجنت اليوم، آیاں اے پیم بی کہ مرچی روچ جنتی، اصحاب الجنہ یعنی جنت واہند، کہ پر آیاں اللہ جنت نوشتہ۔ سبحان۔ پہ من پر تو ہر کسا، پہ ہر انسان یا جنت راہ و دروازگ پچاں۔ ہما انسان واسطہ جنت دروازگ بندن کہ نہ لوٹی جنت بروت۔ و جنت چابی و کلیت و راہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فرمان کہ من اطاعنی دخل الجنہ و من عصانی فقد ابی۔ کسی کہ منی نافرمانی کو، آئی جنت روگا منکر بو۔ خیر۔ بے شک کہ آ روچا جنتی من جنت تہا فی شغل، دلگوش۔ آ ہم چونیں دلگوشی؟ لطف و لذت بخشیں دلگوشی۔ ہنچیں دلگوشی کہ چہ ہر گم و گڑتی و غصہ یا بے حال۔ اے دنیا ء تہا گوستگیں دین ء سرا ظلم و زوری و ناجائزی، اے بے حال۔ وتی ہما جگری کس و عزیز کہ چہ وتی بدعملیانی سبب ء جہنمی بوتگاں، چہ آیاں بے حال۔ لطف اندوز بیت اللہ ء نعمتانی تہا۔ دلگوش۔ یطوف علیہم ولدان مخلدون باکواب و اباریق۔ تر ورنت جنتی خادم و پیشکار و دزبوج، قسما قسمیں وردنی چیزان و تنگگی و نوشگی چیزش گون انت و گردگ آیاں، مسلسل یک پیم گردگ اتاں۔ تر وران۔ بزور، بزور، بزور۔ ہر انسانے کہ زمین ء سرا اہتا پرائی اے دروازگ پچ انت۔ نہ روت وتی مرضی انت۔ بلے دروازگ پچ، شرط ہم گیشتگ، معاملہ ہم صاف انت۔ اللہ ء وحدانیت و بندگی، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء نبوت ء سرا ایمان و ختم نبوت ء یقین و باور۔ برو، تو جنتی ئے، ہر کس کہ ہست گوئے۔ اگر نہ زورے، جنتی نہ ئے، ہر کسے ہست گوئے، پرواہ نہیں۔ گوئے ابو جہل شر یا کہ ابو لہب شر۔ ابو جہل و رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک کدو پشت دورترین مردم، بلے ابو لہب و اللہ رسول صلی اللہ علیہ وسلم پت برات۔ اللہ۔ عبداللہ بن عبد المطلب، ابو لہب بن عبد المطلب۔ هم وازواجهم فی ظلال۔ اے جنتی وت، وت وتی کٹم ء، وتی لوگ بانک ء، وتی چکاں، وتی نشاراں، وتی زاماتاں، ہمایاں کہ ادا دین ءِ معاملہ ءِ تہا، دین ءِ و اللہ ءِ بندگی ءِ تہا ہور و ہمراہ بوتگاں، وتا درا یک جاہ۔ ہم و ازواج، وت و وتی ہاڑ و شریداراں۔